السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید شما سجیں وش و جوڑ ایں۔ مرچی شمے واسطہ ما بلوچی پتیں سوٹانی ڈیزائن آرتگاں۔ اے ویڈیو توکا شمارا اولڈ اینڈ لیٹسٹ دوئیں ڈیزائن ملنتے، تو ویڈیو را اینڈ تک لازمی بچارے۔ اور اگہ شما انگا تک منی چینل سبسکرائب نہ کتگے تو منی چینل سبسکرائب بکنے۔ اگہ شمارا منی ویڈیوز دوستاں گڑا منی ویڈیوز انا لائک اینڈ شیئر بکنے۔ انو جی شمے موبائل اسکرین سرا شمارا سوٹ شو بوگیں، باز زبردستیں۔ اینڈ اے تو باز سمپل ایں اور باز کم خرچہ والے ایں۔ اشی پیت، اشی پر دگہ سجگا مشینی سرا دوتکا۔ مرچاں موسٹلی پیتا زگ زگیں مشینی سرا جناں۔ بلیک سرا اے سک وش لگگیں۔ اے یک نیو ڈیزائنے۔ نیکسٹ جو استیں اشی، اے یک کوانیں ڈیزائنے، لیکن اشی پٹانا، دیمے پشتے پٹانا بارڈر کتا چش، اے نیو اسٹائل اچ دوتکا، اشی را کمو چینج کتا۔ مرچاں دوچ بباں یا پیتی سوٹ ببنتیں، ایشانی سجیں جلوہ رونق ایشانی پٹ و دامن انچیں۔ اے ہم پیتی دوچیں، سجگا پیتے سرا دوتکا۔ اے باز خوبصورتیں ڈیزائنے۔ اے بلیک باز خوبصورت لگگئیں۔ اے دوچ پیتے سرا دوتکا، ہمے چماٹیں دوچ، وقتا چماٹہ اش گوشتا۔ بلے اے کمو اسٹائلش دوتکا۔ اسٹائلش پمشیں کہ گلے مانی۔ ایشی گوشانے ٹکا باز کلیئرلی گندگ کائیگیں، اگہ یکے بدوچی دوچگی زاں۔ انچو سمپل اینڈ ایزی اور ہمینچو خوبصورت لک دئیگیں۔ باز یونیک ایں۔ اگہ ما اے ڈیزائن ء ہبر ء بکنی، گڑا اے گوشگ غلط نہ بی کہ اے مزنیں دوچانی کاپی ایں، بلے پیتو والا ورژن ء توکا۔ اور کجام گدے سرا کجام رنگ کپی، it's totally up to you کہ جو ترا پسند ایں، جو ترا دوست بیتی کلر کمبینیشن، اے سجیں تو وتی مرضی ء چہ چوز کنے۔ منی کاریں شمارا لیٹسٹ ڈیزائنانی اپڈیٹ دیگ۔ نو کلر کمبینیشن، جیسے کہ انو جو شمے اسکرین سرا چلگیں کلر کمبینیشن، ایشی بھی شما بالکل وتی پسند عین مطابق کنگ کت کنے۔ جو شمارا دوستیں، اے و امبے تاکہ باز کامن سا آج کل چلگیں۔ اے بھی یک خوبصورت ڈیزائنے، آج کل باز ٹرینڈنگ ایں۔ کانچے وجہ چہ باز اٹریکٹیو ایں۔ بٹ پرسنلی من ہمے گوشیں کہ اے ہبر ٹوٹلی ڈیپینڈڈ ایں گورا کنوکیں مردمے سرا کہ آ چوں اے گدارا لک دنتیں۔ اے ڈیزائن باز خوبصورت ایں۔ اگہ شما بلیک ء سرا ایشی ء بدوچے اور یلو اور اورنج پیت استعمال بکنے، باز خوبصورت لگی۔ پنک ء سرا اے دوئیں پیتانی کنٹراسٹ باز خوبصورت لگگئیں۔ اے دو رنگی پیتے سرا ٹک دوتکگاں۔ فل ٹو فل گدے کلر ء گنا میچ کتا دوتکگاں۔ شما چوز بکنے ہما، whatever you like, you are your own boss۔ دل چہ خوبصورت ایشی ء پریں جو کانچ لگتگاں۔ اے یک کامن سا ڈیزائنے، بلے پمیشا زیادہ جلوہ دیگیں، خوبصورت لگگئیں، چیئے کہ ایشی ء پیت و بندیک گدے پلانی گنا میچاں۔ اور اے ڈیزائن مرچا بعدا باز فیمس ایں۔ اگہ شما شری ء بچارے و ایشی ء پیت زانگ دیاں کہ زگ زگیں مشین ء سرا جتگاں۔ اے ہم باز خوبصورتیں پنچ رنگیں پیتانی سرا دوتکا۔ مرچی واسطہ ہمیچو، دعائانی توکا یاد بکنے۔ منا خوب سپورٹ بکنے۔ Thanks for watching. اللہ حافظ۔